حضرت حاجی مظلوم ببیکار زهری که خیران سو پیر گبا پوست پر ابلالا میگه اسکانس چینی کار افسوس لبابا شاسه به اشتی سکدینو کمسه سرنگینا پاسد مثنین علی بر بسیانا ظلم و ستمی دشمن لما تر عصیری الزحمة جواني بكفيك إنهي كوسن بريك بوسن بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولله أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله صلى الله عليه وآله وسلم أشهد أن محمدا رسول الله أشهد أن